السلام علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ جھوک ٹی وی کا وعدہ ہے ہر خبر سب سے پہلے آپ تک۔ تو آئیے چلتے ہیں آج کی اہم خبروں کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ہر خبر سب توں پہلے تہاڈے تک۔ اور خبر شامل کریں جناب ملتان۔ ناظرین، خبر شامل کریندے پئے ہیں ملتان توں۔ ملتان دریائے چناب دے وچ ہزاراں سال پرانی ثقافت 1 اپریل آلی ڈیہاڑ لوگ جھوٹ مریندے نیں، لوگ کوڑ مریندے نیں، لیکن سرائیکی وسیب دی ثقافت، سرائیکی وسیب دے ثقافت دے وچ 1 اپریل آلی ڈیہاڑ دریاواں دے وچ پھل چھوڑے ویندے ہن، دریاواں دے وچ پھل نچھاور کیتے ویندے ہن، جبکہ دریاواں دے وچ پھل چھوڑنا ہک تاں اوندا ایہہ فائدہ ہے کہ دریا خوبصورت، ساڈی زندگی خوبصورت، ساڈا موسم خوبصورت۔ تے سرائیکی وسیب دے لوگاں نے، سرائیکی وسیب دے قوم پرستاں نے، تمام رہنماواں نے اسے، مطلب ثقافت کوں زندہ رکھیندے ہویاں دریائے چناب دے اتے پھل نچھاور کیتے، پھلاں دا تحفہ پیش کیتا دریائے چناب کوں۔ اور اتھاں رانا فراز احمد نون صاحب دا آکھنا ایہو کجھ ہئی کہ سرائیکی وسیب نے ہر دور دے وچ اپنی ثقافت، اپنے کلچر اور اپنی ماں بولی۔ موقع دے اتے سرائیکی وسیب دے قوم پرستاں دا اور سرائیکی وسیب دے لوگاں دا ایہہ آکھنا ہے کہ 1 اپریل والے ڈینہہ کوں اساکوں ایں طریقے دے نال مناونا چاہیدے کہ اساڈی وجہ کر کے کہیں کوں کوئی پریشانی نہ تھیوے۔ ایسا کوڑ نہ مارو، ایسا جھوٹ نہ مارو کہ جیندی وجہ کر کے کہیں کوں کوئی نقصان ہووے، بلکہ سرائیکی وسیب دے لوگاں دی جیہڑی ثقافت ہے کہ 1 اپریل والے ڈینہہ دریاواں دے وچ پھل پاتے ویندے نیں اور خوشی نال خوشی دا ڈینہہ منایا ویندا ہے اور ایں خوشی کوں اج وی کوں یاد رکھا گیا ہے۔ ہزاراں سال پرانی ثقافت، دریاواں دے وچ پھل پاون والی، اج وی سرائیکی وسیب دے قوم پرستاں نے، سرائیکی وسیب دے رہنماواں نے اور سرائیکی وسیب زادیاں نے اونکوں زندہ رکھا۔ اور ایں موقع دے اتے موجود ہن جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب اور پاکستان سرائیکی پارٹی دے اللہ نواز وینس صاحب اور ظہور احمد دھریجہ صاحب اور خواتین وی ڈھیر ساری تعداد دے وچ موجود ہن۔ ناظرین، سرائیکی وسیب دے لوگاں نے 1 اپریل کوں اپنی ثقافت دے مطابق اپنی پرانی ثقافت کوں زندہ رکھیندے ہوئے ہوں طریقے دے نال ڈینہہ منایا۔ دریائے چناب دے وچ پھل ہی پھل، گلاب دی پتیاں نظر آندیاں ہن اور ایویں ہی اگر اساں دریاواں دے وچ پھل پیسوں، کچرا نہ پیسوں، گند نہ پیسوں، تاں ساڈے آب و ہوا وی ٹھیک رہسی، ساڈے علاقیاں دا پانی وی ٹھیک رہسی۔ اور ایں ڈینہہ کوں ساکوں چاہیدا ہے کہ گلاب دے پھلاں دے نال، گلاب دے پھلاں کوں دریاواں دے وچ پاونا چاہیدا ہے، نہراں دے وچ پاونا چاہیدا ہے اور ایں ڈینہہ کوں ایں طریقے نال مناونا چاہیدا ہے کہ ایں ڈینہہ دے موقع دے اتے ساڈی وجہ کر کے کہیں کوں کوئی تکلیف نہ ہووے، کہیں کوں کوئی پریشانی نہ ہووے، کہیں کوں کوئی دکھ نہ ہووے۔ تے ناظرین، سرائیکی وسیب دے لوگ ہمیشہ اپنی ثقافت کوں، اپنے کلچر کوں، اپنی ماں بولی کوں زندہ رکھیندے نیں اور جیہڑیاں اچھیاں قوماں ہوندیاں نیں، اوہ اپنی ثقافت کوں ہمیشہ نہیں بھلدیاں۔ اور رانا فراز احمد نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین نے اور انہاں دی تمام قیادت نے بھرپور شرکت کیتی دریائے چناب دے اتے۔ تے ناظرین، ایہہ تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ساڈا وعدہ ہوندا ہے کہ ہر خبر سب توں پہلے اساں تہاڈے تک گھن کے آؤں۔ اور ایں موقع دے اتے میڈم رافیہ، سٹی صدر SDP Saraikistan Democrat party وی موجود ہن اور عنایت اللہ مشرقی سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے صدر وی موجود ہن اور بئے وی ڈھیر سارے لوگ موجود ہن۔ ناظرین، ایں موقع دے اتے 1 اپریل اساں ایں طریقے دے نال مناؤں کہ ساڈی وجہ کر کے کہیں کوں اگر اساں خوشی نہیں دے سکدے تے اساں دکھ نہ دیوں، لیکن سرائیکی وسیب دی طرح 1 اپریل والی ڈیہاڑ ساکوں چاہیدا ہے کہ اساں دریاواں دے وچ پھل نچھاور کروں، دریاواں دے وچ پھل سٹوں اور ایں ڈینہہ کوں اساں ایں طریقے دے نال مناؤں، کیونکہ سرائیکی وسیب دی جیہڑی ثقافت ہے، سرائیکی وسیب دا جیہڑی ایہہ ثقافت ہے، ایہہ اج وی زندہ ہے اور ان شاء اللہ تعالیٰ راہندی دنیا تک زندہ رہسی۔ جی ناظرین، آخر دے وچ دسیندے ونجوں کہ قرآن پاک دے وچ اللہ رب العزت نے ارشاد فرمایا ہے کہ جھوٹ بولن والے لوگاں تے لعنت۔ اور ہیں واسطے ساکوں چاہیدا کہ جھوٹ نہیں بولنا چاہیدا۔ جھوٹ نال کہیں کوں، اساڈے ہک نکے جیہے کوڑ دے نال، نکے جیہے جھوٹ دے نال اگر کہیں دا نقصان ہوندا ہے تے ساکوں چاہیدا کہ ایہو جہی چیزاں توں گریز کرنا چاہیدا ہے، ایہو جہی چیزاں توں پرہیز کرنا چاہیدا ہے تاکہ ساڈی وجہ کر کے کہیں کوں کوئی نقصان نہ ہووے۔ اور 1 اپریل والی ڈیہاڑ لوگ یہودی لابی دی خاطر، یعنی یہودی لابی دا جیہڑا عمل ہے، اونکوں اپنیندن۔ تے میں انہاں تمام دوستاں کوں گزارش کریسوں کہ ایں عمل کوں ساکوں ایں طریقے نال نہیں اپناونا چاہیدا، کیونکہ اسلام دے وچ جھوٹ جائز کوئی نہیں۔ چلو یار، اوہدی بیڑی بڈدی اے یار۔ او بیڑی بڈدی۔ ایہہ توں پہلے کہ ناظرین، اس موقع دے اُتے سرائیکی وسیب دے لوگاں نے ہک بئے کوں پھلاں دے تحفے وی پیش کیتے، ہک بئے کوں اپنے پھلاں دے تحفے پیش کیتے اور خوشی دے نال ایں ڈینہہ کوں دریائے چناب دے اُتے گزارا۔